جان۔ ہاں۔ آ بیلگو کہ من تئی کرا نام گپتگا، آ بیلگو اشیں۔ اشی؟ اے بیلگو، اے بیلگو نہیں، بلے مئے ڈگاران توکا بیتا، آ ٹائم آ وقتا ما کسان بیتگا، چو مزن نہ بیتگا، شامراد و سک کسان بیتا۔ من پتا کمبرے گوکی بیتا، کمبرے گوک کودا کرا بہائی کتا، 2200 کلدارا۔ 2200؟ 2200، آ گپا دیر شما کسان بیتگے، شامراد کسان بیتا، تو وتی جاگہ زرتگی آ ٹائم ما چو یاد کہ زرتگی ما کمو ما پتا ہمبرا بیتگے، اے چیزا یاد آں۔ انی شامراد گوشگی کہ ما ای بیلک زر نیم من داتا، نیم منی پتا داتا، تو اود دبی بیتگی۔ ای و ہنیگے گپ ایشیا کورے زان کہ ای دروگی۔ پیریں مردی کماشے تو دروگ مبند۔ اور دومی ای کڑبی ڈگارا منی حقا، آ اسپستی ڈگارا منی حقا۔ ہاں، یا۔ او ہنی واپ چی فیصلہ کتا، ہمیں کنڈ و بیٹ من نیمگا گیشینتگنتی۔ ہاں۔ او شریں جاگی وا زرتگاں، شریں نا۔ تئی ڈگارا من گندا نا، اے گیشینتگنتی، اے تو کنڈا پورا چیزا پورا حرابیں جاگہ نا۔ ایشی زمین وتی بیلنسیں جاگہ۔ اے پدا تئی کستریں برات یو ناسرپدی۔ ناسرپدی نہیں، حکیم جان ناسرپدی نہیں۔ ای زان، ای شتریں جاگہ گیشینتگاں، ای گنوکی بیتا، او بدوانی کرا، ای ہچ نہ زان۔ ہاں۔ بلے ما زاناں، ما 10000 گھنٹہ کار بکناں، من زمینی برابر نہ۔ منا چوشیں زرے بیتے، ما دگہ کار کتگا، ما جہندم کتگا، شامرا سرا سوتکگاں ای زمین۔ ای مطلب شی، تئی برات نہ لوٹی تو منی زمین تو اور پہ پہ حق تو نہ منیگے، حق منیگے، مستریں برات منا، من بہرے بکناں، شام کو بہرا بھی دیا۔ ہاں۔ شامو دو ماس دو کئی رے کہ من ترا بہر کنا دیا۔ اے وڑ شما سمجھائینتی، من تو رنج گوشنی شامراد کرا، ہاں۔ شامراد سمجھائیں۔ اگر نہ بھی گڑا من وزانا چاراں وڑے کنانی۔ انی او ڈگار سریں۔ اے سکے ناسرپدی براتے تئی۔ سکے، سکے ناسرپدی۔ میری بر چار نے سمجھائیں، شما بگوشتے نہ سمجھی، من وزانا وڑے کنانی۔ ہاں۔ یہ پکیں، وہ شورے ٹشمالا، گونی میں حکیم ٹچی۔ باریں یلوٹا، ڈبی یلوٹا، مشکٹ یلوٹا۔ روے کام ڈگار انشرا بیام ٹا پلی۔ شامراد ہم ٹا کڑپ بھی کسٹا تو ٹھم داشتگا ہم ٹا۔ بیام ٹا پلی۔ ہم کڑپ کو شیر پڑو۔ کنا ما جتگان جی مردوں۔ کڑپ تو پہاڑ کری۔ ناک شامرا چون ہے؟ گوڑے پہ ڈڈے۔ شامو چون ہے شامو؟ ڈڈے وشے۔ بیا ناکو اینگا بیا۔ ہاں۔ چارگا اتکی ما۔ بیا نندے ڈے بیا۔ بنندے ڈا۔ تو بیا دیما۔ ڈڈ وشے شما برابر ہے۔ ارے وشے۔ وہ کنا کو پیدا کے شام ٹی۔ تو بیا دیما۔ ما ناکو ہمینگو ترانے ڈگارا سیل نیاد کنگا ایں۔ ہاں۔ ہاں۔ شما شر ڈگاراں چہ تر رے؟ ہاں، ڈگار چارگی آں۔ من نزاں شما پیسرا ڈگاراں نز کنے اتکے، مت شما شر ڈگار چارے۔ ہاں، شما کڑاں کو بٹوے؟ ناکو کمو کام مچے، حاجی صاحب گپ کنگ لوٹی کمو۔ ہاں، ٹھیک گپاں بجنے۔ ہاں۔ گپ ما وتی پیسرا جتگاں، شامراد ما تو گپاں تو بجا شامراد ما گوشتا شامراد، ہاں۔ ای زمین منی تی پیت یکی بیتا، برات من تو دوئیں۔ ہاں۔ شر نا۔ گپا گوش دار، منی شامراد، گپ تو کا من دور مکن۔ گپا من گوش دار۔ بجا تو گپا ہو۔ ای ڈگار کی، ای کڑبی ڈگار بیتا۔ ہاں۔ ای منی کی ای پتے دوئینانی کی۔ اگر بوشی، آ بوشی شامراد چہ زندگ سلامت بوشی منی کی ای پتے دوئینانی۔ دوئینانی کی، دوئینانی اسے مانی۔ بالکل دوئینانی کی ہو۔ آ اسپستی ڈگار ہے۔ ہاں۔ آ اسپستی منی ای پتے دوئینانی کی۔ دوئینانی اسے مانی۔ ای بیلگا ما یاداں ما کسان بیتگاں آ ٹی وی۔ ای شامو کسان بیتا۔ ہاں۔ ما پتا ہمبرا بیتگاں، ما کسان بیتگاں، ما ادا من پتا گوکے بیتا، کمبرے گوکے بہائی کتا۔ ہاں۔ 2200 کلدارا۔ شامرا تیمانا مداں، ای ڈگار زرتا 2000 پچ گپتا، تو گوبر دی مردمے کرا۔ زرتی۔ ہاں، شامراد انی گوشی، شامراد گوشی، شامراد گوشی، ای من زرتا، منی گو من پتا زرتا۔ تو زر نداتا ہوں۔ شامراد ای راستہ۔ ای وڑا ما شا بیالا وڑا۔ بیحال نہ، شامو پاد پر، پاد پر مدے۔ ارے دل مراد۔ یاد نہ۔ نہ یاد، یاد یہ شدرو یاد ہے۔ دل مراد۔ دل مراد شما گپا گوٹے شری شرا، ہاں۔ دھیان شرا۔ ہاں۔ تا یار نبی ہمو توپان شالا ما ریلی بنا پرکٹ شر رادا۔ ریل ما 15000 کلدا ما رادا۔ 15000 کلدا تو کنا رادا، ای ریل وڈا تو واپس کترا۔ ای ڈگار گڑ بند کیا بس۔ تو گوشت کہ منا شمے زمین ڈگارا کار نیست۔ اچھا، ہم کیا گوشتا حاجی صاحب؟ حاجی صاحب گوشتا۔ ہاں۔ منا شمے زمین ڈگارا کار نیست۔ ہاں۔ ای وڈا ما ڈمبی گوکی با کتا۔ ہاں۔ شنکی با کتا، ٹریکٹری گپتے بند بستا۔ یہ بند بستا۔ ای ڈگارو ٹہیٹگا۔ ہاں، ادا ما کڑا بک کشتا۔ ہاں۔ تو کہ ڈبی یا شیر نبیتے، ہاں۔ ای من ڈگار سے شیر نبیتے، تو ما تو، سیدھی گپ نہیں، او شامو شامراد۔ سیدھی گپ مجھے سیدھی گپ۔ منی پتہ حق نہیں، منی باری ماننے۔ تئی پتہ حق کے ٹکڑا بچے۔ تو شامرا چوکا، ہمیچو زمین یاد گیشیتگا۔ حکیم، او حکیم۔ دل مراد لوٹی بدیے گو۔ نہ، حکیم ای گپ نہیں، انی ای اڑی زنے چیا کنگی، آ بیلگے ڈگارا سرا اڑی کنگی۔ ہاں۔ او ای کڑبی ڈگارا مطلب حق نہیں۔ ہاں۔ اشیا منی گو ای پتے دوئینانی حق یا، آو من پتے گوشی ما زر داتا گو۔ آ بیلگیں ڈگارا من یاد ہے، من پتا 2200 کمبرے گوکی بیتا، بائے کتا کودا کرا۔ ہاں۔ زرتگی اے ڈگار گوبردی مردمے کرا۔ منی ڈگارن تو کے بس لگا واسطہ بیدی بعد من چوک ماڑ انتے گو نا۔ ہاں، بالکل۔ نی زرتگی ای بکے شامراد گوشی زر نیم من داتا، من نیم منی پتا داتا۔ ہاں۔ شامراد اس کو گونڈوے بیتا، ابرے مورتی بیتا۔ ما مستے بیتا، ما پتا ہمبرا بیتگاں۔ اگاں ایمان ہوتی کہ منا شام بگوشتی۔ بابا، ابرے پٹ شنڈک بیتا، ٹھونک شنڈک بیتا۔ ہاں۔ اے ڈگار تو کالج کے روڈ دیتا۔ اے ڈگار حکیم تو ما آباد کتا۔ اے ڈگارا 4 سال پیسر ہچ نیست ادا۔ اے ڈگار ما سبز کتا۔ آباد کتا۔ وڑا تو بٹگے ڈبی یا۔ ہاں۔ ترا اے ڈگار سد سما ہچ پہ نہ بیتا۔ تو ٹوٹی اتکے ڈگار سر سری جتا۔ تو من کے رات کے ڈگار آباد ما شامو نہ اتکے بلے منی پتا حق کے منی باہری مانے۔ بلے تی باہری مانے تو یار روچی دا مردم من کے رات کے یار روچی گوشتا منا ادا دل مراد من زمین لیا۔ توپان سالا تو کور ناتے ما تو من ریلی چمودا پر کو تو رادا ریلی منی ڈگار بندہ برتا، منا 5000 کلدار راہ دے۔ گڑا 5000 کلدار تو کجا راہ دا؟ تئی مال متا ریل تو راہ دا۔ گڑا ریل گپ ما گوش داشتا۔ ہاں۔ ایمان ہوتی کہ دے گی۔ ریل گپ ما ہوتی گوش داشتا، کیدا۔ ہاں۔ ریل گپ اشتا کہ منا شو ڈگارا کار نی۔ ترا اسی ڈگارا کار نی۔ منا شو ڈگارا کار نی۔ دروگ بندی شام، شام دروگ بندی۔ من نگوشت نی ودا من دم گوکی با کتا، ہاں۔ پسکی با کتا۔ ہاں۔ ادا اودو وامی بدلی زورتے ڈگارو ڈگ داتا۔ شما بازی دو برات ہیں، من گپ گوش دا۔ من گپ گوش دا۔ گوش در نہ بندی۔ ٹوٹی اتکا، اودو پنش بیتا۔ ڈگرائی نی، کار یہ کچھ نہ کھا۔ چوک چلائیں ایشانی۔ ایشانی تھم داشتگم ڈگار کو۔ ایشیا بڑا، شام رات بلی شروع کشی۔ زمین نی۔ ڈگار نی مٹ۔ ناکو تو گپا جنا مردم آ فیصلہ بکنے۔ بابا، اے بات ڈگار لائق نہیں۔ پت دوینانی بیتا۔ بلی پت بیتا۔ بلی مولا بخش کار فیصلہ کا۔ ارزیا دیاں تر مگرائنا۔ منا کلام پٹا بجی تی ڈگارا۔ منا پٹا کل کنے مڈا۔ شامرا منی ہچ مانی۔ دل مراد، دل مراد، دل مراد۔ کچی۔ او، بلی کچی۔ او۔ اے مرد کشگا اتکا۔ اے ڈگار، اے زمین پاک اتکا۔ اے مرد کشگا اتکا۔ اے مرد بلی منا حکیم کچی۔ اے منی کچگا اتکا۔ اے مرد منی کچگا اتکا۔ اے، اے، مامنے، مردم بیا۔ اے، اے، منی یلوکا۔ منی یلوکا۔ اے، ناکو۔ منی یلوکا۔ اے، منا ما بھی مت منی جتے بھی۔ جنگ کا مقصد نہیں، پادا، پادا۔ پادا۔ ناکو شامرا تو مستر بھی۔ ما مستر دبا۔ ما مٹی بلی من کشی۔ ڈگار سر بر کل نکاں۔ تو برو وتی گوکیں ڈگارا پک کن، من ڈگار نہ لوٹی۔ بیا منا کوٹ۔ ادا کل کن۔ ڈگار بجی۔ ڈگار تئی گش بجی۔ دل مراد۔ او دل مراد۔ اے غریبی ڈاگا تو منی پاشک دیتا من بننا من رسوا کتا۔ ترا اللہ نہ بخشی۔ مترا عزت تو بیا منا بکش کل کن۔ او مترا عزت داتا۔ تو منا کل کن۔ بیا، بیا۔ بیا منا کل کن۔ ایسی منا بننا من رسوا کتا۔ او مردمان۔ خدا شما۔ ناکو۔ ناکو تو بچا حکیم۔ ناکو بیل شی کپا۔ کسے بگو منا با۔ تو مستر بھی دل مراد۔ منی برات۔ دل مراد تو مستر بھی۔ منی برات۔ دل مراد، پادا۔ اے، ناکو شاہ مراد۔ دل مراد۔ ناکو۔ برو، برو۔ ناکو، ناکو، برے لوگا، برے، برے۔ بجی ڈگارا۔ ڈگارا بجی۔ ڈگارا۔ نجی ڈگارا۔ ناکو، ناکو۔ بجی ڈگارا۔ ہو۔ تو کہ بڈوانی باغ شیر نہ بیتے، منی باغ شیر نہ بے۔ ہو۔ ناکو، صبر کن، چادر دیر۔ ناکو بلے۔ بل، آجی صاحب تو ہما کو برو۔ یہ انسانی مردمی۔ ناکو تو چوکا، تو برے، برے لوگا۔ مسئلہ نہیں، مسئلہ نہیں، ناکو۔ شمتی منا بکٹے۔ ناکو تو برو، میں شدارا، شدارا برو۔ ناکو برو، بیرے نکنے آؤ۔ ناکو، ناکو، ٹالی کڑپ کے متی ٹھیلگا کشو دو۔ یا ٹالی کشتی مشی کشا مڈا۔ آجی تو مستر بھی تو مستر۔ کڑپ برو، برو جا، گوکاں بکش۔ ناکو تو برو، ناکو تو برو۔ تو بوش، آجی صاحب، بوش نا۔ برے لوگا، برے۔ برے۔ مال جاگہ در گپتگن درو۔ ناکو تو برا میر مکا۔ ناکو برا۔ مرشی مرچی دے۔ ناکو میر کا۔ تو دل مرا، تو دل مرا، تو ما۔ مہراج مرید ءِ یوٹیوب چینل ءَ سبسکرائب بکنے، نوکیں فلم او ویلاگانی واسطہ گھنٹی نشانہ بجنے۔